اپݨا عارف رضا سئیں، اکثر شہری دوستیں دی سئیں کھڑ تھیندی ہے میل ملاپ تک، حد تک، ملݨ دی تک مل پو بس۔ ہوندے بعد جیویں پندھ کھٹ ڳیا ہووے، اوہی خیال دے اتے تھوڑی جئی جو ہݨ منزل، ݙے میٹھ دا موقع جھیڑا کر، تیرے در تے لوک ولا ݙیندوں۔ نواں جیہاں خیال ہے۔ ݙے میٹھ دا موقع جھیڑا کر، تیرے در تے لوک ولا ݙیہدوں۔ ودھ حد توں ٻہوں اعتبار ڳئے، ذرا آپ کوں آپ ݙرا ݙیہدوں۔ ٻئے سک دے ست اسمانیں تے ول ݙیکھ سوالی کیا منگدن۔ میݙے لفظ نال ایویں تھیسو۔ ٻئے سک دے ست اسمانیں تے ول ݙیکھ سوالی کیا منگدن، نہیں معجزہ منگدے آسے دا، نہ اݙدا تخت ہوا منگدن۔ تھل وانگ ہواسے حوصلیں کوں پئے کاوڑ دا دریا منگدن، کجھ شوق شہید دی روح وانگوں مر مر تے موت ولا منگدن۔ کجھ شوق شہید دی روح وانگوں مر مر تے موت ولا منگدن، سر سینوں خالی مدتیں توں اݨ بھارویں بار دی ہا منگدن۔ سر سینوں خالی مدتیں توں اݨ بھارویں بار دی ہا منگدن، ہن وصل صحیفے درے تھی ڳئے۔ ہن وصل صحیفے درے تھی ڳئے، ہݨ ہجر آیات ݙیوا منگدن، سر سٹ تے مونجھ مصلے تے ویران مسیت وسا ݙیہدوں۔ ݙے میٹھ دا موقع جھیڑا کر، تیرے در تے لوک ولا ݙیہدوں۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 29 ربیع الثانی، 14 نومبر دی تاریخ، 29 کچے دی تاریخ، ݙینہہ ہے منگل دا۔ میں ممتاز طارق ہاں، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ اڄ میکوں آئے ٻیٹھے ہوئے بخار، سویرے سویرے نال بڑا ٹمپریچر آ، میکوں کمبݨی لڳ ڳئی ہے جسم کوں۔ چیک کیتے میں 104 دے اتے بخار ہا۔ ولا میڈیسن گھدے میں، ڈاکٹر صاحب ݙسیندے کہ اے سئیں تہاکوں ملیریا تھی ڳئے۔ ہݨ اے پتہ کائنی اے سندھ آلے مچھریں کھادا انہاں دی وجہ توں ہے یا اتھاؤ آلے مچھر کمال ݙکھائی ون، مچھر بہرحال ٻہوں ہوندن۔ کل ڳئے ودے سے چوٹی زیریں، ٹک ٹاک سٹار اظہر رمضانی ساکوں ملیا۔ اوندے نال میں تھوڑی جئی ٻٹ لڳی ہے، او تساں سݨ گھنو۔ جوان ڈھٹھے میں چوتھی منزل توں چئی ڳن، جلے ہوش اچ آیا کہ میں ٹھیک ہاں، میں کہ توں ٹھیک ہی جیندے اتے آ پئیں، او اڄاں کوما اچ۔ او تے نشئی آ ڳیا، نشئی میں چئی ویندا، سٹے نے اتوں کہیں گند اپݨے گھر کنے ٹپدا پیا، ٹرن آئی میں جو اتے تڑے، او تہاݙی ماں کوں جلے ݙٹھے تاں اپݨا گھر ہے، الفاظ واپس۔ اچھا، ایویں گپ شپ ماری سے، چائے اکٹھے پیتی سے۔ میں ایسے نوجوانیں کوں نا ہک پازیٹیو چیز دے طور اتے پیش کرݨ چاہندا پیا ہاں، لیکن وقت ٻہوں کم ہا اور اساں بغیر اوندی پرمیشن دے ڳئے ٻیٹھے ہاسے۔ تے میکوں گھنݨے اوندا تفصیلی جیہاں ہک انٹرویو، او تبلیغی نال ڳیا ہا، تھوڑا جیہاں چینج اوندی شخصیت وچ آ ڳئے۔ پازیٹیوٹی اوں بندے وچ کیا ہے؟ او بندہ کھلویندے، تہاکوں خوش کریندے۔ ایسے ایسے لطیفے شگوفے سݨیسی، بندہ کھلدے کھلدے ݙوڑا تھی ویندے۔ اڄ دے دور دے وچ سارے بندے ودن ہک ٻئے کوں رویندے، اے واحد بندہ ہے جیڑھا بندیاں کوں کھلیندے، اللہ دی مخلوق کوں خوش کریندے۔ اور میں انٹرویو انشاءاللہ ہک ݙو ݙیہاڑے تک اظہر رمضانی دا کریندا پیاں، تہاکوں سݨویسوں۔ ٻی ڳالھ تہاݙے نال اے کرݨی ہے کہ ماشاءاللہ اساں جیڑھے کم دے پچھوں لڳوں نا، اوندا بٹھا ٻلہا تے چھڑیندے رہندوں۔ میں مثال ݙیواں تہاکوں، دکانداریں پٹرول ویچݨ شروع کر ݙتا ہا۔ جیڑھا کھوکھا ہا، چھوٹی جئی دکان ہئی، او اپݨا پٹرول دی بوتل رکھی ٻیٹھا ہا۔ اچھا، اوندے نال کیا تھئے؟ اچھا، اوندے نال تھیا کیا ہے، پٹرول پمپ والے شودے مکھیاں مریندے ٻیٹھے ہن۔ مطلب ہے کوئی کسٹمر جیڑھا پٹرول پمپ توں آن تیل پویندا، انہیں کوئی اپݨا سوتر رکھی ٻیٹھے، اپݨا بھرا رکھی ٻیٹھے، اتھاں چا گھندے ہن۔ انہیں دی جیڑھی سیل ہے، او اچھی خاصی متاثر تھئی ہے۔ اور ایویں ہر جاہ دے اتے حادثات تھئن، ٻہوں وݙے وݙے حادثات تھئن، مصائب تھئن۔ حکومت نے انہیں کوں روکے، انہیں دے اتے پابندی لائی ہے کہ اے پوائنٹس وغیرہ جیڑھے ہن، اے ہک تاں تیل گھٹ ݙیندن، ݙوجھا انہیں کولوں حفاظتی اقدامات کائنی ہوندے، انہیں کوں بند کر ݙیو۔ مطلب اساں اتنی اوندے پچھوں لڳوسے کہ اساں اوکوں بند کروایا۔ ایویں ہݨ مثال ہے، دبئی دے وچ ڈیرہ غازی خان ڈویژن دے ویزے دے اتے پابندی لڳ ڳئی ہے، ویزا نہ ݙیسن۔ ہݨ اوندے ٻہوں سارے لاجک ہن۔ ہک تاں اساں بھڑاکے لوک ہوں، ݙوجھا کتھیں ہتھ لڳ پووے تے شارٹ کٹ دے شوق وچ چوری دا ہتھ ہی مار گھنوں۔ ٻہوں سارے لوک ہن جیڑھے اتھاں پکڑے پن، میں ڄاݨداں۔ تے دبئی دے وچ خاص کر میں سٹڈی کریندا پیاں کہ کرائم ریٹ جیڑھا ہے، او پاکستانیاں دے تھرو باقیاں کنے زیادہ ہے۔ اساں بھڑدے پئے ہوں ڳلیاں دے وچ، چوکیں دے اتے، ہوٹلیں دے اتے، اے چیزاں کوں تاں انہیں کوں جیڑھا ہے نہیں بھمدیاں۔ اوندے اتے پابندی لوائی ہیسے۔ ویندے تاں کھڑن بندے کجھ پیسے خرچے مرچے ݙے کریں، اے وی پاکستان ہے، ولا اتھاں جگاڑ تے ہوندن پئے۔ بالکل ایویں ہݨ ہک میں پڑھدا پیا ہم خبر یوٹیوب دے طرفوں کہ یوٹیوب چینل ہݨ پاکستان دے وچ مونیٹائز نہ تھی سڳسن۔ اوندی ہک وجہ ہے، میں تہاکوں سمجھا ݙینا۔ تساں ہݨ چینل بݨائی کھڑو، تساں ایں ڳالھ نال پریشان تھی ڳئے ہوسو۔ ایں سلسلے دے وچ عرض خدمت اے ہے کہ او ہر چیز کوں نوٹ کریندے ٻیٹھے ہوندن۔ راولپنڈی دے سرور توں کتھاں کتھاں نیٹ چلدے پن، کیڑھیاں کیڑھیاں جی میل چلدیاں پن۔ لاہور، اسلام آباد، ہر سٹی دا سرور ہے جیڑھا، انہیں کوں آئی پی ایڈریس ݙیندے بھئی اتھوں اے جی میل توں چینل سبسکرائب پیا تھیندے۔ او ڈھولے جیڑھے ودن نا، اتنی ہزار ݙیو تاں چینل مونیٹائز کرا ݙیندوں، واچ ٹائم we ݙیندوں، سبسکرائبر وی ݙیندوں۔ اے ہک بزنس بݨیا کھڑے اڄ کل۔ تے او آرگینک چیزاں جیڑھیاں ہن نا، یا فیک جی میلز دے اتوں بݨایاں ویندن، سبسکرائب کیتے ویندن۔ واچ ٹائم اے تے 40 40 کمپیوٹر لاتھے تھیا، انہیں دے وچوں مختلف آئی ڈیز توں یوٹیوب کھول کریں انہیں کوں چلا چھوڑیا، او چلدن پیاں، واچ ٹائم مل ویندے۔ اے چیز کوں جیڑھا ہے نا، میں تہاکوں اکثر ݙسینداں کہ یوٹیوبر جیڑھے ہن، اساں یوٹیوبر بݨائی ودوں، او ساکوں کریئیٹر آہدن۔ کریئیٹر آہدن اوں بندے کوں جیڑھا اپݨی کوئی ذاتی تخلیق کریندا ہووے۔ اساں جیڑھے ہیسے تخلیق کار، تے پچھے دوستیں بھراویں کوں پیسے بھر کریں کیوں سبسکرائب کرویندوں، ولا ویوز گھندوں، ولا آہدوں یار چینل ساݙا ڈی مونیٹائز کر ݙتے نے۔ ہݨ مخصوص جگہیں تے جیڑھے سرور ہن، جتھوں انہیں کوں ڈسٹربنس دی رپورٹ آندی پئی ہئی، اتھوں دے چینل شاید مونیٹائز نہ تھیسن۔ اور اگر ایہو دھڑلا جاری رہ ڳیا تو شاید پاکستان وچ سہولت جیویں فیس بک دے اتے کائنا ہوندی، ختم کر ݙتی ونڄے، ایندا وی امکان ہے پیا۔ میں سارے لوگیں کوں ریکویسٹ کریساں کہ کریئیٹر بݨو، اپݨی کوئی نہ کوئی کریئیشن جیڑھی ہے او دنیا دے سامݨے رکھو۔ اے طریقے بالکل ٹھیک کائنی کہ اسیں پیسے بھر کریں سبسکرائبر گھن گھدے، واچ ٹائم گھن گھدا، اے عارضی چیزاں ہن۔ اور ولا پرلے وی اے جیڑھے اے کائنی، ڳالھ کائنی، انہاں کوں سارا پتہ ہوندے اے بلی آرگینک چیز ہے یا اے بلی مصنوعی چیز ہے۔ او ولا انہاں کوں جیڑھے ویلے کریندن ریورس، سبسکرائبر وی اݙا ݙیندن جیڑھے فیک ہوون، تے باقی چیزاں وی اݙا گھندن۔ میں طبیعت دی ناسازی دی وجہ توں شارٹ جئی ویڈیو بݨائی، ہک بھراویں نال حاضری لڳ پوے۔ ویڈیو پسند آئی ہے، لائک چا کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ملسوں ٻئی ہک چنڳی ویڈیو نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔